وای بابا، تو مانه ول کی، ما سرگیج چنده برم. اور بخوانم؟ صحیح. وای بابا، تو مانه ول کی، ما سرگیج چنده برم. او برار خوری بابا تمکو جانش مغزیده ماره. او خودم ترک و رگی تاجیک و دورم، دو تا یوری کمر باری گدرم. او خودم ترک و رگی تاجیک و دورم، دو تا یوری کمر باری گدرم. بوگی، بلدی آتی کویر کاکی ما. بلدی تو خواندم میرم. بیننده‌های عزیز سلام، امید است که خوب و خوش باشین. دوستا، ما امروز آمدیم در قریه لوتوی پیتگه جاغوری که خانه یک از دوستا راییم که وهاب نام شیه و یکی از آوازخوانای محلی مایه که به سبک بولبی می‌خوانه، یعنی غزل دیدو. دیگه موریم پالوی شی یک سرشه غزل موگیم. امیدوارم که تا آخر ویدیو مور همراهی کنین. دوستای عزیز، امو رقم که بخشش وعده کردم، بخشش آهنگ هزارگی، یعنی غزل بولبی دیدو، بخشش وهاب برار ازمو اجرا نه. شما رو بیشتر از ای در انتظار نمیلیم. برار جان، ما یک در خدمت شیم. تشکر، جور باشی. یک کوتاه معرفی که کنی خوبتر میشه بخشی دوستا. عبدالوهاب غلامی هستم، پیتگه دیگه خو. آره، پیتگه همی خود عاقل لوتانی مسکه. بسیار خوب. بله. غلامی برار، ما یک ویدیو شما رو در فیسبوک دیدم که شما همی غزل هزارگی ره، آره، غزل هزارگی ره با انواع و اقسام مختلف با این چی صدای دیگرا رو تقلید می‌کردی. یک چند پارچه اجرا کنی، امو چیزایی که خود تو دوست داری ما رو بخشش. سلامت باشی. باش، باش. تقدیم دوستا کنی. او بابای های، او ما قربان شوم یاره مشوی، غمای تو از دلم برون نمیشه ریزای گلای. او ما قربان شوم یاره مشوی، غمای تو از دلم برون نمیشه ریزای گلای. نام خدا. غمای تو به هر دلم گشته شتر برای، به هر جای می‌برم صدا نمیشه ریزای گلای. غمای تو به هر دلم گشته شتر برای، به هر جای می‌برم صدا نمیشه ریزای گلای. او صدای شانه مویت میایه، چیما سرمه نکوشایت میایه ریزای گلای. او صدای شانه مویت میایه، چیما سرمه نکوشایت میایه ریزای گلای. او تو کی صابون شوی دم جبی هر کسای، به مثلیت تربیت میایه ریزای گلای. او تو کی صابون شوی دم جبی هر کسای، به مثلیت تربیت میایه ریزای گلای. های، اما قربانی کمای چاک رنگ توی، دلم به بلغه افتاده به چنگ تو ریزای گلای. اما قربانی کمای چاک رنگ توی، دلم به بلغه افتاده به چنگ تو گلی بنای. او به هر سو تو کدوم یک گل نیافتم های، کی باشه جا به دستای قشنگ تو ریزای گلای. به هر سو تو کدوم یک گل دایافتم آی، کی باشه جا به دستای قشنگ تو آی، گل من آی. او نیمی روز شیدگ تو تبا شد آی، نیمی دیگه شی ضایع بای، نیرا شد رضای گل آی. او نیمی روز شیدگ تو تبا شد آی، نیمی دیگه شی ضایع بای، نیرا شد رضای گل آی. او چی که تو کدوم از دانه کلکن آی، تو را سرغون دیدم شو صبا شد رضای گل آی. او چی که تو کدوم از دانه کلکن آی، تو را سرغون دیدم شو صبا شد رضای گل آی. او دولای جانی دوی، دولای شیر دوی، دوی مای. او دولای جانی دوی، دولای شیر دوی، دوی مای. او قندار مورا لاله ما، ململ میرو بلده ما وای. ململ یک تاره ما، واز قد سلسه ما وای. آشنای نوری دیدم وای، حلقه و سلسله ما وای. کابل مورا لاله ما، ململ میرو بلده ما وای. ململ یک تاره ما، واز قد سلسه ما وای. او دولای جانی دوی، دولای شیر دوی، دوی مای. اینه. جور باشی. بسیار زیبا. تشکر. تشکر، بسیار خوب شد. آواز هم نمیشه با خدا، آدم که میشه میگن نه خوبه. کی یک دفعه برو یک سال بعد یک دفعه غزل بگی، نه؟ نه، ایر که غزل گفتی، اینا تقلیداش منده. اگر امی استاد کی، امی استاد هم خبر از کجا از راه دور آمدم. ره. که به خدا نگی که چینل هم زدم، یکم طرفدار پیدا کرد. چینل هسته کمی؟ چی بی‌بخته ای. تو میگه بگو. او بچه خیلی زربله، همو دیگرا دا بابا مگه این خیلی، مگه میلیش خیلی زربله. خیلی کمیش برو. مزه اونماش می‌کنه. میشه دیگه باشه. های های. ایش تقلیدیه؟ این تقلیدیه، دیگه. از ساخت آته کبیر؟ ساخت آته کبیر. او خودم ترک و رگی تاجیک و درم، دو تا یوری کمر باری گدرم های. او خودم ترک و رگی تاجیک و درم، دو تا یوری کمر باری گدرم های. بوگی، بلده آته کبیر. بلده آته کبیر کاکی. ما بلده تو خواندم میره. او اگه چرخی فلک از ما نگردم، چه پروای شب تاریک دارم های. او اگه چرخی فلک از ما نگردم، چه پروای شب تاریک دارم های. اینه ایش هم از آته کبیر کاکیم دیگه. یک ریکارد آته سخن بچیم بخوانم. تا بای بابا تو من بلکی ما سرگیچین دارم. اور بخوانم؟ صحیح. تا بای بابا تو من بلکی ما سرگیچین دارم. او بیرار خوری بابا تا مو کجالش مقصد ماره. صبا کی شوی تو بیشنوا وقت ما شدن خانه مومنه. گفت بای بابا تو من بلکی ما قالین بفتا بارم. او بیرار خوری بابا تا مو کجالش مقصد ماره. صبا کی شوی تو بیشنوا وقت ما شدن خانه مومنیه. ای جانی جان ای نازنین، دلبر جان ای نازنین. ایشم ساخت آته ساخت لوتویه. الله ما هر سو می‌بینم جنگ خدای. او هر سو می‌بینم جنگ مسلمان. الله امان الله قلو بنده خدای. هر سو می‌بینم جنگ مسلمان، الله امان الله قلب بنده خدای. او مهاجر از وطن را تا کی، الله به خاک دیگران بیگانه تا کی. او مهاجر از وطن را تا کی، الله به خاک دیگران بیگانه تا کی. او به خاک دیگران بیگانه تا کی، الله به کمپ اردوگاه بیچاره تا کی. ای خدایا بال و پر می‌دادی ما را، الله از این قتل گذر می‌دادی ما را. خدایا بال و پر می‌دادی ما را، الله از این قتل گذر می‌دادی ما را. از این قتل گذر آسان موشه، الله زی یار جانم خبر می‌دادی ما را. از این قتل گذر آسان موشه، الله زی یار جانم خبر می‌دادی ما را. یک سو برف باران. از یک سو برف و باران خدایا، الله از یک سو ظلم ایران خدایا. از یک سو برف و باران خدایا، الله از یک سو ظلم ایران خدایا. از یک سو رفیق خانه رایه، الله از یک سو دل ما بیانه خدایا. بس دیگه. جور باشی. لذت بردیم.